ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፆ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሻሎም ቅዱሳን ሳልሳይ መጽየ ሳልሳይ ሚስተር ናይ ዳዊት ዓወት ኣብ ሰለስተ መቕሌና ባኻትኩም ቅዱሳን ከመይ ገይሩ ዳዊት ኣብ ዝበጽሕ ጎልያድ ከዘርር ከኢሉ ተይልና ጸርፈን ንዕቀትን ሓሊፉዎ እዩ። ከምዚ ገለገሊኦም ኣብቲ ዓወት በቃ ከተማ ዘናውፅ ሃገር ዘናውፅ ነገር ንምግባር ቃላጦ ባራቶ ንድሑዝ ሰባት ኣለዉ ይኖ ካብ ንእሽተኻ ጀሚርካ ኣብ ኣገልግሎት ክትብገስ ክትወፅእ ተደሊኻ ጸርፍታትን ንዕቀታትን ተዓገሶ ኢኻ ተዓክሱ ኣይትመልስ ሓደ ነገር ነገረኩም ዳዊት ካብ መጀመርያ ንዕቀቱ ሓዊ ንዕቦ ክትክትክት ስኻኢልዎ ትዕቢተኛ ይኸልዎ ኩናት ኢኻ ክትረመፅ ይኸልዎ ፈሊጠካ ኣሎ ኣይዘወይ ንምንታይ እዮም ዝንዕቁካ መሲልኩም ጎልያ ታይል ተዛሪቡ ነይሩ ንዓይ ሓደ ሰብኣይ ካብ ማእከልኩም ጥራይ ካልኦት ኣንስትኹም ብናይ ኣንስት ስለ ዝንዕቁ ኣንስትኹም ካልኦት ምሳይ ድጋዳድር ጥራይ ሰብኣይ ኢልዎም ብካልእ ዘራርባ ዝንዕቆ ደሎ መሲልኩም እምበር ኣነ ክዋጎ እንድሕር ድኣ ኢሉ ዳዊት ሓውቲ ኤልያብ እንታይ ይኸውን ኣሎ ሰበይ ትኸውን ኣሎ ማለት እዩ ካልእ ከዓ ንኤልያብ ንዕቀዮ ኢሉ እግዚኣብሔር ክቐብኦ ከሎካ ኣርእዎ ስለዚ ቀንኣት እዩ ናብ ንዕቀት ደምፆ ደሎ ንዕቕዎ ኣይኮነን ከምዚ ካብ ኣእምሩ ውፅኢ ወደ ይጠቅም ኮይኑ ዝኮነስ ቀኒ ኢሉ እዩ ፈሪሕዎ ከዓ እዩ ካልኣይ ሳኦል ከ ኣባጭሉ መን እስኻ ኢልዎ እስኻስ ምስ ጎልያድ ኢልዎ እዚ እኳ ዓብዪ ኢልዎ እዚ እኳ ዓብዪ ንዒቆዎ ዘይኮነ ስታይ ስልክ ኣባጭሉ ደባጭ ወልካ ከዓ ኣይትኽእልኒካ ማለት ይኮነን ዕብት ናይ ፀላኢ ስለ ዝረኣየ ጥራይ እዩ ሓይለ ኣምላኽ ስለዝክሓደ እዩ ሳኦል ፅምበኣ ረአዩ ቀዳማይ ናይ ሳኦል ባጫ ላግፂ ካልኣይ ንዕቀት ናይ ኤልያብ ሓዊ ሓሊፉዎ ሰጊርዎ ድሓንቱ ነተኸነቶም ካልኦት ጉጅል ኸይዱ ሓቶም ነዚ ንድሕ ዘይረረዮ ስታይ እውን ኢልዎ ሰበይቱ ክበካ ዩምጓሉ ክበካ ዩ ከምዚ ክገብረልካ ኢሉ ኣነ ኢልዎ ብኣምላኽ ተኣማሚነ ሄደ ኣብሉ ታ ፖይንት ዘያ ንዕቀትን ባጫን ሓሊፍካ ብመን ምትእማን ብኣምላኽ ስኻ ኢልዎ ብመቕረስ ስኻ ኢልዎ በቲ ሓጨልጨል ድብል ተንቃሳቃስታን ክትመፃንለኻ ኣነ ግን ብስም እግዚኣብሔር መፃካ ኣለኹ ብሓይሊ ስም የሱስ ብክእለት ኣይኮነን ብቕልፅም ኣይኮነን ብሓይሊ ስም የሱስ ይመፃካ ኣለኹ ኢሉ ቅዱሳን ንዕቀት ሕለፉ ባጫ ሕለፉ ንዘባጨልኩም ንዘነዕቀኹም ዓላማ ኣለካንዶ እወ ሽት ኣለካንዶ የስ ክትሃርም ወደለካ ነገር ኣለካንዶ ንምንታይ ኢንተራክት ትኸውን ንምንታይ ዲስተርብ ትኸውን ንምንታይ ደው ትብል ትበሃል መልሲ መሃብ ማለት ካብ ስራሕ ደው ምባል ማለት እዩ በኢየሱስም ከም ዝበሉ መልሲ ኣይህብኒ ስጉምተይ ንቅድሚት እዩ ስም የሱስ ክርስቶስ ሻሎም። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኩሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ሳይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካ ኢሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒጥካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትርኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ
ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ። ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ። ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅድ 6 ከ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ። ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስቲ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ። ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታት ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ። ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል ዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ህወት ኣለዎ። ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንህወት ከቶ ኣይርኣን እዩ። ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ። ወንጌል ዮሃንስ 3:15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ መዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ። ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደይ ሓይሽ ይኸውን። ስለዚ መፅሓፍ ቅዱስ ኣይልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ። ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ ምንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ 1 ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽቱ ናብ ቅድሚ ፅሩያት ኣይኮነን። ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሪት ይኮነትን ልካ ብርሃናት ብሙሉእ ዘንደሚቐ ንድረአያ ከማ ናብ ቅድሚ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ጌርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላኽ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ድእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩም የሱስ ወንጌል ዮሃንስ 10:46 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት እየ ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን ኢ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ። ስለዚ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስተ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣል ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ። ስለዚ ግብሪ ሃዋርያት 4:12
بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أيتو هبنمو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلزي إجزي أبي ربو ناتو تصدق إن من هو نوده هو تايلو هبل لي تقبله كذبله ناتي تصدق هبمو بقى تا إنترفيز أنا سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتره مل أختخري أخلوه تأبدك سماي سناي أبو تصدق إلا كاديو إذا أنا أبو تصدق خلني من هو نوده هو نامدري نستقبله كذبله هبل ليلو لما أنا يسوس قبله خليه سرحي فتصن قبرني إني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم ز تسأل كم ميت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا زوج زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل عكونن ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني إذا ما عاد زي أخذكروا هي ودرخكم لا ما عاد تخين أخذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلبي يأمن بعافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حد سبعان سلستن تريقنا خمسة أربعة تنكس أسبع حموشن بقدس النام بصدقن بخل علتنا أب كدميو كابيت سلاتنا دحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالي شو أتفلات أتات لومشت كزاربي قطري حد نكريستيانات موغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لأخ مسرد جن نفرحات نايقزا رؤس ملسة اللوو أكزي أبير نخل مكرا موتس إسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوار كاين ناكا لو صوات ودكتن أب قمتي أتي نقدميت كي تغيد ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زب دالو واتمد ناي فرحات جن هزب أملاك نت أزوات أولي مقدي ألو ما تحاق زارب كلو كدام يوهانس أربعة عصر شمونت فرحات سقايت رأي دمتسئل ناساقي زنبركايو كتاب فقر في تسمتقنا نفرحات أوتي أتبارو مالت في تسمت الملئت أني أملاك فقر تردأتو أملاك كم زفكرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقلقل نبار بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات أتعيد الحزم ويد ما كان من السيطان زلك فلات اكونن يزبلو وي كونن يا امصح قدوس قال قرنطوس 36 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كونن يا حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كونن يا اغلغلو تيلولو مصحف زارب كله كونن يا كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممهران لكيمو ويد ما اندي جزار سخ امرها تورمنت دا غبره زساقيكا خوينو يخوني نكايو مصحف كزار كله رومي شمونت حدن كلتن اتوم اب كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب رومي شو ات 24 25 حموشن حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن من فسق قدس مسيح خمزيلو نتوم هيوتهم أب كريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنسا بأبو سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أم مسكال كعادنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لو كوني نوائي كريستوس أب كنما أملاح سلزر أيلكا كريئلكا خلنات كامستيات ويجزابير أملاخ نعاق هذا يكون قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس لزرعي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن ويتوين ناتكا يوات المخنيات حاتيات نقدم نا كريستوس يوصل لزوننكا
أي تخنني خا قال يسمع بتزل آخر نزأمن نيزل ألمي وتعلاتو كموت نبي وتساجر مبر نكونني نفردي أي كرمنيو بس بالكا دم يسوع أيو يسوع كرستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجسوب كوينو أمره عند مات أخس كادم مات أنفس كنزو والله أي كونني كرستوس ترى إلهي والله هذا نقدر تردد مات عك زارب كله تبيت سياسة أربعين سنة سنة إسرائيل حموشن أنا سلرئ سيلة جبن كازخول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاه بينو حق أن يخوين ترغبئو أي تكونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكمي ثالثاي نكريستيانات سيطان نموغا زتك أمالو فلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بركد بل أتعيتو زحزم أبقال أول منافت مجمري حدش دخلنا لقزي ستك أمالو نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماء حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أجان أنت لك مالتي بلوم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مالتي بلوم نقول لقول يوم زي عبقا خون كاي خاي بلوم نقول لقول يوم نيزر من فصل لك أمبر نقول لقول يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون هاي تخلي خان من تايست حسبيلو يساق يوم كل أجركم زفترة أربعة خاب حدس أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صو دلي خاتوم تكونن أبز أودق تعلم سلزلها نجدني حساب كمتأكى كحبس وعلو ما كيتن كفن وجه قبل زخل سب كم زيلة لك نجدنا أبز أودق تعلم حساب على خاتوم صو زكونة حساب زور وركب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته قد كفتها عمت أتلاكا سلزق زي أبير حلف أبو صدق بزي تحوص كبأكا كريستوس نترك يفلتو نحاتيات كا يفلتو دمارات أترك خمس خانة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حساب متك حاتيات أي كونن أعد كيون زبترة أربعة تقب حدس كأربعة أي الحساب متي وانا أبيل قتلو أم لا تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبلان كي زاربان تيدا كت جزء يقبأكا كم يجرا جنا سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلس تودق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخانة كم على سكاي كلاي جنا ساينس عالم ودسب كاب عرف كيف سكولو 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أم السحر نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمق حسب حسبني نو واي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها حمق حسب كمتيو كنت شو نصو تراك حسب دي اللي اتيل كاني ايدي كم برهلكا نسامعي كت كيد تاني كويني اللين ارزاو دقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن فز زمت اك حسب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حسب حساب ما تقال لا تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيوه أنا ألبان دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فسس إسرع أربعة سعد زور جم سلزلو نعوره ها تنت أحد أجم يبل كان بس دمت أك حساب جن أي تكونن زيادة كله خا أمم بحساب أمم بعدين دل في اللي كان لا ليه جبا متحاف كزار كله خلا كورنتوس عسرا معرف أربعة حمشن مس فلتت أملاخ تتأرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض عردي نفرس خلو إنا أي بلانو حد عرض له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قد بيك دامي كلا أي سالس أي معلتي نات دقا قمن ناكو ما سأكيم سمت أخا عرض خي تسرح خلو أفرس سوئخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوج كايو إذا عرض زخاب هوت كا تفرس يخد كريستيانات رابع عينة فلات أطلع يسدو زي تبارخ قال له مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برخة هاتون
تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلازي صلخو سلازي صامكو سلازي قلقلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر أيو أب قزاني رندي نوي حامتا قلق لكان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق اليوم فنبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حات يعتني يكون كم كالوت كاي كون كون كلتشع أب سو منيس أو منيس اللي عشر كاي هبي دبالي كاتسر كي دبال برخت ووت إنا نفوتا قلق قلق سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمثل لايوم بمثامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقلقلو الشم سلزيت بالله كم زقبا هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزودك كأودك أتاي تبارخ إفسون حدا سلستة قدامه بيتروس سلستة شعاته قلاتي سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيود كدمتة أومس أتاخد رخ بمبر بسناي كان بودكت كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيود كدمتة برخت يل جن أينت أم أينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت اللي كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل لحد لنا فقري نزبا عمل لحد رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجلى فليهو بحجز ما هذا في الطريق لنا تديكون كرستوس نخوتي تسأل نبلا لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خامود كدل لكم ملكتنا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرن تصحى مش عسر شوعته بلي كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعاتك سبع عسرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقوي له زخدل دلو مجدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ دلنا كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمره همتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خاليها لومي خاليها أبساء كنوس خازق با حقي نايت مال بزيح نذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبتعد تديت نبر نيركا أبز سرح تديت أتون نيركا أبز بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل أبز النامس أكسر أكاي تفقدلو أب كد ما يزلو يا عبي دحر يزلو دحدك وقول له خبلو أجو أجو شادي شاي عزيز بزجر مجدي كريستانات كسا يتخفو لتكمل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميتوس حدا خبر بعد تقصع شوعة أملاك منفس تبعت فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلس زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلة خراعد زيوت تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخل لهم كد أميو كاب سرح كتب باررو كتنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كل لهم ملو معالتي نزنقر تتقبلكم أكسس ركب نقو تسفيكم زبلو حمت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب اللي سنناي تلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أملي تلن أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقس قدامي ملوم على تخت حسوا زقب وعلى كات حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسوا زوا على كات لا يأب إيو شامنا معرف حلم وياه سيدان حلمي يسددو سالساي سجاهز دليو إيو واتي كل يهودا حدا شامون تنشعتن يحلم النان أول الرخوسو أما ترى شخ أمات يوس حدا معرف أب كل أب زفترة سالساي شو عتن جميلكم أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن
كاب أملاخن أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاثة أربعة تجتهدك جام من تحليم كايو أمو بتغتل تذكره ترى أخونك مسكال أملاخ سنة تقولي تقبله زيادة غلقن ما بتجسي ناتك ناتي حلم زي كونه أزق عليه أزق على دويلك نقوه سحلم كايو مستساك أطرق ولا نقوه تزارب أملاخ إذا حسب ليس النايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشة دست بالبصرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن الزيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بق دانيال ثلاثه عشر شيشه مساعته سيدرق مساق ادنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبلا تصلخايو كلاي كلاي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا سلاذ قركايو مصحاح كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفقركالو مالتي حنا تصلي اوازي كون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سيند راهيل سألي إوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبراهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصباتين كاباكم كابت قلتكم دو اللدو انقوا دونجي سلو هيوت كازلوت ناب كرسوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك الأملاغ زحزت ورحاوت متحيث برهان المركاب للسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق دوس كزارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاك ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاك ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاك زاته وانتو زرقحون أماني قال أملاك زاته وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين كبر قولوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقرأ دبدا بي نبلدك يا قلتكم كم ذنب ببجبروه أبلدك يا زنبرتك أباكم كم ذنب ببجبروه إزميلو مقدسان سكهم زجبرو أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح اللوك فيديو متان كمتصكم تتبارخكم الخالوات متان كمتصح أب تحت زلا أبيتي أبوست الحين الشميلكم أتيكم يست أب تحت دلوك زي أبير سمسك سبسكرايب جيب كأي حملك أو أوى بأقوى أحمد أكون كحبركم مالت أبغون نادل نادول نوتيفيكيشن متان كم تأكون تادول كات أطوى نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركوا.